بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر. قەلبتىن قەلبكە ناملىق پروگراممىمىزنىڭ 26-سانىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۇ مۇبارەك ئۇلۇغ ئاينىڭ ھارپىسىدىن باشلاپ ھەر كۈنى ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتىمىز. بىر-بىرىدىن ھۆرمەتلىك ئۇستازلىرىمىز بىلەن ناھايىتى مۇھىم تېمىلار ئۈستىدە توختىلىپ، مانا بۇ مۇبارەك ئاينىڭ ئاخىرقى كۈنلىرىدە تۇرۇپتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بارلىق ئەمەللىرىمىزنى، شۇنداقلا سۆزلەنگەن تېمىلارنى ھەقىقىي چۈشىنىپ، ئەمەل قىلىپ، ئاللانىڭ رەھمىتىگە ئېرىشكەن مۇئمىنلەرنىڭ قاتارىدىن بولۇپ، بۇ رامىزان بىلەن خوشلىشىدىغانلارنىڭ قاتارىدىن قىلسۇن دەپ تىلەيمىز. بۈگۈنكى تېمىمىز تۈنۈگۈن ئېلانىمىزدا بەرگەندەك ئىنتايىن مۇھىم بىر تېما. ئۇ بولسىمۇ ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن توسۇش تېمىسىدا توختىلىدىغانلىقىمىزنى ئېلان بەرگەنتۇق. بۇ ئۈممەتنىڭ، ئىسلام ئۈممىتىنىڭ پۈتۈن ئۈممەتلەر ئىچىدىكى ئەڭ ياخشى ئۈممەت قىلىپ، ئاشۇ سۈپەت بېرىلىشىنىڭ سەۋەبى بولغان بىر ماۋزۇ ئەمدى بۈگۈنكى، ئىنشائاللا. ناھايىتى ئۇزۇن توختىلىشقا كېرەك بولغان تېما بولغان بولسىمۇ، قىسقا ۋاقتىمىزدا ئىنشائاللا بۇ تېمىنى يورۇتۇپ بېرىشكە تىرىشىمىز، ھۆرمەتلىك ئۇستاز بىلەن، بۈگۈنكى ئەزىز مېھمىنىمىز بىلەن. بۈگۈنكى مېھمىنىمىز ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان، ئىلگىرىمۇ ئىستىقلالدا كۆپلىگەن پروگراممىمىزدا مىللىتىمىزگە ئۆزىنىڭ ئىلمىي مېۋىسىنى بېرىپ كېلىۋاتقان ئۇستازلىرىمىزدىن، شۇنداقلا ۋەتەن ئىچى سىرتىدا تونۇلغان ئالىملىرىمىزدىن بىرى، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، شۇنداقلا تارىخ پەنلىرى دوكتورى، ھۆرمەتلىك ئابدۇرېھىم دۆلەت ئەپەندىمنى تەكلىپ قىلدۇق. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ گەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز ئالدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم. مەنمۇ بۇ ئۇلۇغ كۈندە بىللە بولغانلىقىمىز ئۈچۈن تولىمۇ خۇرسەن. ئاللا سىلەردىن رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. شۇنداقلا بۇ مۇناسىۋەت بىلەن يېقىندا دوكتورلۇقنى پۈتكۈزۈپ قىلغانلىقىڭىز ئۈچۈن بۇنى تەبرىكلەيمىز ئالاھىدە ئايرىم. كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئىنشائاللا مىللىتىمىز ئۈچۈن خەيرلىك بىر نەتىجە چىقىرىپ بەرسۇن رەببىم. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرىمىز، شۇنداقلا ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدىكى ئالاقە ۋاسىتىلىرىمىز ئارقىلىق پروگراممىمىزغا ئالاقىدار ھەرقانداق پىكىر، تەكلىپ بولسا بېرىشىڭلارنى، سوئاللىرىڭلار بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشنى ھەم ئۇنتۇمىغايسىلەر. ئۇنداقتا بىۋاسىتە پروگراممىمىزغا كىرىپ كەتسەك، ھۆرمەتلىك ئۇستاز ئەمدى. مۇشۇ بۇ ياخشىلىققا بۇيرۇش، يامانلىقتىن توسۇش مەسىلىسىدە قۇرئان ۋە سۈننەتتە كەلگەن بۇنىڭكى ئايەتلەر، بۇنىڭ ئاساسلىرى بىلەن بىرگە بۇ ۋەزىپە كىمنىڭ زىممىسىگە يۈكلەنگەن ۋەزىپە؟ يېتىشكەن، دىندا يېتىشكەن ئالىملارنىڭمۇ ياكى ھەر بىر مۇسۇلماننىڭ ۋەزىپىسىمۇ دېگەن نۇقتىلارنى ئېچىپ كىرگەن بولساق. ھە، بۇ ناھايىتى مۇھىم سوئال بولدى. بۇ ئىككى سوئال بولدىغۇ ئەمدى. خوش، خوش. بىرىنچى سوئالغا كەلگەن ۋاقتىمىزدا بىز ھېلىقى ئايەت ھەدىسلەردىكى بۇ تېما ھەققىدىكى دەلىللەردىن بۇرۇنلا مانداق ئويلىساق، ئاللا تائالا ئىسلام دىنىنى بىر پەيغەمبەر ۋاسىتىسى ئارقىلىق ئىنسانلارغا يەتكۈزگەنلىكىنىڭ ئۆزىلا بۇ دىننىڭ تەبىئىتىنىڭ يەتكۈزۈلۈش ئىكەنلىكى شۇ يەردىنلا چىقىدۇ ئەمدى. مەسىلەن، ئاللا ۋەھىيسىنى بىر پەيغەمبەرگە يەتكۈزۈپ، پەقەت ئاشۇ پەيغەمبەرنىڭلا ئىككى دۇنيالىق نىجاتلىقى ئۈچۈن مەقسەت قىلمىغان ئۇنى. بەلكى شۇ پەيغەمبەر ۋاسىتىسى ئارقىلىق بۇ ھەقىقەتنى پۈتكۈل ئىنسانلارغا يەتكۈزمەكچى. يەنى شۇنىڭ ئۆزىدىنلا ھېلىقى بۇ ھەقنىڭ تەبىئىتى يېتىش باشقىلارغا. شۇ نۇقتىنىڭ ئۆزى بۇ ھەققە بۇيرۇش ۋە ياماندىن توسۇشنىڭ ئىسلامنىڭ بىر ئەڭ ماھىيەتلىك بىر تەبىئىتى ئىكەنلىكىنى ھېس قىلىمىز. ئەمدى ئۇنىڭدىن باشقا، ئاللا قۇرئانى كەرىمدە ئەينى ۋاقىتتا ساھابىلەرمۇ ئۆزئارا بىرسى-بىرسى بىلەن خوشلاشقان ۋاقىتتا شۇ ئايەتنى ئوقۇپ، سۈننەتكە ئايلاندۇرغان بىر ئايەت بار. بۇنى ھەممىمىز بىلىدىغان. يەنى، «والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.» مانا مۇشۇ ئايەتتە ھەتتا ئىمام شافىئىي رەھىمەھۇللا بۇ ئايەتنى، ئەگەر مۇشۇ ئايەتلا نازىل قىلىنغان بولسىمۇ، ئاللا باشقا ئايەتلەرنى چۈشۈرمىگەن بولسىمۇ، ئىنسانلارغا مۇشۇ كۇپايە بولاتتى دەپ ناھايىتى يۇقىرى باھا بەرگەن. ئۇنىڭ مەنىسى، يەنى زامان بىلەن قەسەمكى، ئاۋۋال پۈتكۈل ئىنسانلار بىر زىيان ئىچىدە. خوش. يەنى تۆۋەندىكى تۆت ئىشنى قىلمىغۇچە زىيان ئىچىدە. يەنى مۇشۇ تۆت ئىشنى قىلغان ۋاقىتتا ئاندىن بۇ زىياندىن ئۆزىنى قۇتقۇزالايدۇ. بىرىنچىسى، ئىمان ئېيتقانلار، ياخشى ئىش قىلغانلار، ئانىڭدىن كېيىن ياخشىغا تەۋسىيە قىلغانلار ۋە سەۋرگە تەۋسىيە قىلغانلار. يەنى ھەققە تەۋسىيە قىلغانلار. يەنى بۇ ئايەتنىڭ ئۆزىدىن كۆرەلەيمىز، ھەققە تەۋسىيە قىلىشنى ئاللا ناھايىتى ئوچۇق قىلىپ، ھېلىقى ئىنساننىڭ زىياندىن قۇتۇلۇش، قۇتۇلماسلىقىنىڭ بىر ئاچقۇچى قىلىپ ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا بايام سىز سۆز بېشىدا سۆزلىگەن، ئەگەر ھەر قايسى ئۈممەت ياكى مىللەتنىڭ بىر ماركىسى بولسا ناۋادا، يەنى شۇلار ئارقىلىق ئاشۇ مىللەت تونۇلىدىغان، شۇ ئۈممەت تونۇلىدىغان. خوش. ئۇ ۋاقىتتا بۇ ھەققە بۇيرۇش، مۇنكەردىن توسۇش بۇ ئۈممەتنىڭ ماركىسى. يەنى ئاللا قۇرئانى كەرىمدە، يەنى كۇنتۇم خەيرە يەنى ئۇممە. كۇنتۇم خەيرە ئۇممەتىن ئۇخرىجەت لىنناس، تەئمۇرۇنە بىل مەئرۇف، تەنھەۋنە ئەنىل مۇنكەر دېگەن. يەنى سىلەر شۇنداق بىر ئۈممەت، يەنى ئىنسانىيەت ئۈچۈن ئوتتۇرىغا چىقىرىلدىڭلار. ئۇندا نېمە ئىش قىلىسىلەر ئىنسانىيەتنى ئوتتۇرىغا چىقىرىلغان بولساڭلار؟ ئۇندا سىلەر تەئمۇرۇنە بىل مەئرۇف، يەنى ياخشىغا بۇيرۇيسىلەر ۋە ياماندىن توسىسىلەر، مۇنكەر ئىشلاردىن توسىسىلەر. يەنى مۇشۇ سىلەرنىڭ باشقا ئۈممەتتىن بولغان پەرقىڭلار ۋە سىلەرنىڭ ئالاھىدىلىكىڭلار دەپ شۇنداق دېگەن. ئۇنىڭدىن باشقىمۇ ھەدىسلەردە سەن سەۋەبلىك بىر ئادەم مۇسۇلمان بولسا، مەسىلەن، ھەزرىتى ئەلىگە دېگەن بىر ھەدىس بار. پۈتكۈل مۇشۇ ئەرەب يېرىم ئارىلى توشاپ كەتكۈچىلىك قىزىل تۆگە بېرىلگەندىنمۇ ناھايىتى قىممەتلىك بولغان بولاتتى. ھەتتا يەنە بىر ھەدىستە پۈتۈن دۇنيا توشقۇچىلىك مالدىنمۇ قىممەتلىك ئىش ئىدى دەپ شۇنداق دېگەن. يەنى باشقىلار سېنىڭ سەۋەبىڭدىن بىر ھەققە كىرىشىنىڭ، ئۇنىڭ مۇكاپاتىنىڭ نەقەدەر يۈكسەك ئىكەنلىكىنى بۇ ھەدىستىن كۆرەلەيمىز. ئەنە يەنە بىر ھەدىستە، بۇ ناھايىتى مۇھىم بىر ھەدىس. بۇ ھېلىقى ئىنسانلارنىڭ بىر يامان ئىشقا نىسبەتەن تۇتقان پوزىتسىيىسىنىڭ قانداق بولۇش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويىدۇ. بۇ نېمىشقا مۇھىم دەيمەن دېسە، ھازىر بىز نېمىدە ياشاۋاتىمىز؟ چەت ئەلدە ياشاش داۋامىدا نۇرغۇن يامان ئىشلار، يەنى ئىسلامغا خىلاپ گۇناھ ئىشلار ئەتراپىمىزدا يۈز بەرسە، ئۇنى خۇددى بىر مۇقەررەرلىكتەك، ئۇ باشقا دىندىكىلەر ياكى باشقىلار خۇددى ئۇنى قىلىشقا تېگىشلىك، قىلسا ھېچقانداق بولمايدىغان ئىشتەك، نۇرغۇن ئۆزىنى مۇسۇلمان سانايدىغان كىشىلەردىمۇ ئۇنىڭغا نىسبەتەن بىر خىل سۈكۈت، ھەتتا قوبۇل قىلىش ئالامەتلىرىنى كۆرۈۋاتىمىز. بۇ ناھايىتى ھېلىقى توغرا ئەھۋال ئەمەس. پەيغەمبىرىمىز ھەدىسىدە نېمە دەيدۇ؟ ئەگەر سىلەر بىر مۇنكەر ئىشتىن بىرنى كۆرسەڭلار، ئاۋۋال قولۇڭلاردا توساڭلار، يەنى بىر تەدبىر ئېلىڭلار. ئەمەلىي بىر تەدبىر بىلەن توساڭلار. ئەگەر ئۇ ئىشلىمىسە، كارغا يارىماي قالسا، ئېغىزىڭلاردا توساڭلار. ئەگەر بۇمۇ كارغا كەلمىسە، مەسىلەن، بەزى ۋاقىتتا ئەلۋەتتە بىز تىلىمىزدا توسساقمۇ ئاڭلىمايدىغان كىشىلەر بار. بىزنىڭ ھېلىقى مەجبۇرلاش ۋاسىتىمىز بولمىغاچقا ئامال يوق. ئەمما ئەڭ ئاخىرىدا دەيدۇ، ئەگەر ئۇنىمۇ قىلالمىساڭلار، يەنى ئېغىزدىمۇ توسالمىساڭلار، قەلبىڭلاردا بولسۇن بىر نارازى بولاڭلار. ئەمما بۇ ئىماننىڭ ئەڭ تۆۋەن دەرىجىسى. يەنى ئەڭ تىرىكچىلىك قالغان ۋاقىتتىكى ئىپادىسى مانا مۇشۇ دەپ شۇنداق دەيدۇ. يەنى بۇنى تېخى بىر ئىمان ئېيتقان بىر ئادەمنىڭ يامانلىققا تۇتقان پوزىتسىيىسىنىڭ ئەڭ تۆۋەن چېكى مۇشۇ دەۋاتىدۇ. يەنى قەلبىدىكى نارازىلىق. ئەمما مېنىڭ كۆڭلۈم يېرىم بولاۋاتقىنى، ھازىر تەكىتلىمەكچى بولغىنىم، نۇرغۇن كىشىلەردە شۇ كۆڭلىدە يېرىم بولاش، كۆڭلى يېرىم بولاش. بىر گۇناھ يۈز بەرگەن ۋاقىتتا بىر خىل غەزەپلىنىش، ئاچچىقى كېلىش، ئىچ پۇشۇش. ھەي، ئۇنداق بولمىسا بولاتتى. ئەسلى بولۇشقا تېگىشلىك بۇ ئەمەستى، ماۋۇتتى دەيدىغان بىر ئىزتىراپمۇ قالمايۋاتىدۇ. مانا ماۋۇ، ئەگەر مۇشۇ ھەدىسنىڭ ھۆكمى بويىچە بولسا، بىزنىڭ ئىمانىمىزنىڭ، روھىمىزدا نەقەدەر ئۇپراپ، بەك زەئىپلىشىپ كېتىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ. چۈنكى ھازىر ئايدا بەزى يامان ئىشلارنى كۆرسەك، ھەتتا بەزى ئۆزىنى مۇسۇلمان ھېسابلايدىغانلار، مەسىلەن، بەزى قوش جىنسلىقلارغا مۇناسىۋەتلىك كۆرگەن ۋاقىتتا، ئۇنى توغرا چۈشىنىشكە تىرىشىپ ئاقلاۋاتىدۇ. ئەمدى ئۇ دېگەن بىلەن ئۆزىنىڭ تاللىشى ئەمەس، ئۇنىڭ ئەركىنلىكى دېگەن جەھەتتىن توغرا چۈشىنىشكە تىرىشىۋاتىدۇ. ئەمما بىزنىڭ دىنىمىز بۇنى تامام سەن ئۆزگەرتەلمىسەڭمۇ مەيلى، ئۆزگەرتەلمەسلىكى بەزى تاشقى شارائىتلار توسالغۇ بولغان بولۇشى مۇمكىن. ئەمما قەلبىڭدە بولسىمۇ، ياق، بۇ بىر ئىسلام چەكلىگەن ئىش دەپ، ئۇ نارازىلىقمۇ قالماي، ئەكسىچە ئۇنى ئاقلاشقا ئۇرۇنغان ۋاقتىڭدا بۇ ھالىڭ بەك خەتەرلىك دېگەن گەپ. خوش، خوش. ئەمدى يۇقىرىقى ئايەت ھەدىسلىرىنى ۋە ئۇنىڭدىن باشقىمۇ نۇرغۇن ھېلىقى بۇنىڭغا بۇيرۇغان. مەسىلەن، بىر ھەدىستە، بەزىلەر ھېلىقى بۇ ھەدىسنى زەئىپ ھەدىس دېگەن بولسىمۇ، ئەمما تەرغىب، تەرھىب نۇقتىسىدىن مېنىڭچە، دېيىلسە خاتا ئەمەس دەپ ئويلايمەن. ئاللا بىر پەرىشتىنى ناھايىتى گۇناھ قاپلاپ كەتكەن بىر قەۋمگە مۇشۇلارنى ھالاك قىلىۋەتكىن دەپ ئەۋەتىدۇ. بۇ ھەدىسنىڭ مەزمۇنىدا. ئەمما پەرىشتە بىر تاغنى كۆتۈرۈپ بېرىپ، قارىسا، ئۇ يەردە بىر ياخشى ئادەم بار. شۇنىڭ بىلەن ئاللاھنىڭ دەرگاھىغا قايتا بېرىپ، ئۇ يەردە بىر ياخشى ئادەم باركەن، يەنى ساڭا تائەت ئىبادەت قىلىدىغان، سېنى ئۇنتۇمىغان. مەن ئاشۇنى تەڭ ھالاك بولۇپ كېتىدۇ دېسە، ئاۋۋال ئاشۇنىڭ بېشىدىن باشلىغىن. چۈنكى ئۇ بۇ ئىشلارغا غەزەپلىنىپ، يۈزى قىزىرىپمۇ باقمىدى، دەپ شۇنداق دېگەن. ھەتتا مانداق، يەنى ئەتراپىڭدا پۈتۈن گۇناھ قايناپ كەتكەن ۋاقىتتا، سېنى ساقلاپ قالىدىغىنى ئاللاھنىڭ ئالدىدا سېنىڭ ئۇنىڭغا تۇتقان پوزىتسىيەڭ ۋە ھەرىكىتىڭ. ھەرگىز بۇ ئاۋۋال يوقكەن، ھەممە ئادەم مۇشۇنداق قىلىۋاتىدۇ. ئەمدى ئۆزىمىزنىڭ ئىشىنى بىلىپ، شەخسىي ياشايلى دېيىش بىر مۇسۇلماننىڭ ھېلىقى ئىشى ئەمەس. يەنە بىر ھەدىستە، مەسىلەن، ئۆزى يالغۇز ياشىغانغا قارىغاندا، ئۆزىنىڭ بىر ئۈممىتى بىلەن بىللە ياشاپ، ئۇلارنىڭ ئېغىرچىلىقلىرىغا سەۋر قىلىپ، ئۇلارنىڭ ئىچىدە تۇرغان مۇسۇلمان تېخىمۇ ئەۋزەل، دەپ شۇنداق دېگەن. ئۇ يەردىكى تەكىتلەنمەكچى بولغان مەنا نېمە دېسە، مېنىڭ قارىشىمچە، شۇلارنىڭ ئىچىدە تۇرۇپ، بىر مۇسۇلمان ئادا قىلىشقا تېگىشلىك ئىجتىمائىي مەسئۇلىيەتنى ئۈستىگە ئېلىپ ياشاش. يەنى مەسىلىلەردىن قېچىپ ئەمەس. ھازىر مەسىلەن، نۇرغۇن بەزى ئاتالمىش ئاقىل دانا كىشىلەر شۇ يولنى تاللاغلىق. ھازىر بۇ ئىش مۇنداق بولۇپ كەتتى. بىزنىڭ تاقىتىمىزنىڭ ئۈستىدە. شۇڭا بىز ئۆزىمىزنىڭ شەخسىي ئىبادىتىنى قىلىپ، بالىمىزنى ياخشى بېقىپ، مۇشۇنداقراق ياشىدۇق دەپ، مىللەتنىڭ جاپا مۇشەققىتىدىن قېچىۋاتقان ئاتالمىش دانالار ناھايىتى كۆپ. بۇ مېنىڭچە، ئىسلام ئەسلى يەتمەكچى بولغان مەقسەت نۇقتىسىدىن قارىغان ۋاقىتتا، خوش، توغرا ئەمەس دەپ قارايمەن. ئاللا رازى بولسۇن. ئىككىنچى سوئالنىڭ ئىككىنچى تېمىسىمۇ؟ ھە، ئىككىنچى سوئال قايسىتى؟ قايتا تەكرارلاڭ. كىمنىڭ زىممىسىگە يۈكلەنگەن؟ بۇ ناھايىتى مۇھىم. ھە، ئەمدى ھېلىقى ئىسلام قانۇنشۇناسلىق نەزەرىيەسى، يەنى ئۇسۇلى فىقىدا، يەنى قانۇنشۇناسلىق پىرىنسىپلىرى دېسەكمۇ بولۇشى مۇمكىن. مېنىڭ بىلىشىمچە، مۇشۇ دەۋەت، يەنى ھەقنى يەتكۈزۈش، پەرز كۇفايە دەپ قارىلىدۇ. پەرز كۇفايە دېگىنىمىز شۇ مىللەتنىڭ ئىچىدىكى بىر تۈركۈم شۇنىڭغا لايىق كىشىلەر ئادا قىلسا، باشقا كىشىلەر ئادا قىلمىسىمۇ، ئۇلار گۇناھكار ھېسابلانمايدىغان پەرزنىڭ بىر تۈرى. ئۇ كىتابلاردا شۇنداق دەيدۇ. بۇنىڭدىن قارىغان ۋاقىتتا بىز، مەسىلەن، بىزنىڭ ئۆلىمالىرىمىز ياكى دىننى ياخشىراق چۈشەنگەن كىشىلەرنىڭ ئالدىدا بۇ بېشىغا نىسبەتەن ئەڭ ئاۋۋال شۇلارنىڭ كاللىسىدىكى بىر پەرز ئەمدى. ئەمما بىز نەزەردىن ساقىت قىلغان بىر نەرسە بار. بۇ كىتابتا، بەزى كىتابلاردا دېيىلىدۇ، بەزى كىتابلاردا دېيىلمەيدۇ. پەرز كۇپايىنىڭ پەرز ئەينگە ئايلىنىپ كېتىدىغان بىر يەرلىرى بار. بۇ قانداق ۋاقىتتا بىر پەرز كۇپايە پەرز ئەينگە ئايلىنىپ كېتىدۇ؟ ئاشۇ پەرز كۇپايىنى ئادا قىلغۇچى كىشىلەرنىڭ سانى مىللەتنىڭ ئىچىدە يېتەرلىك بولمىسا، بىر. ئىككىنچىسى، بۇ پەرز كۇپايە ئۇ كىشىلەر يېتەرلىك دەپ قارالغان تەقدىردىمۇ نەزەرىيە جەھەتتىن، ئەمما ئەمەلىي خىزمەتتە ئېھتىياجنى قاندۇرغۇدەك دەرىجىدە بولمىسا. چۈشىنىشلىكقۇ بۇ گەپ؟ خوش. ئېھتىياجنى قاندۇرغۇدەك دەرىجىدە بولمىغان ۋاقىتتا بۇ پەرز كۇپايە ئاپتوماتىك ھالدا پۈتكۈل مىللەتنىڭ ئۈستىگە پەرز ئەينگە ئايلىنىپ كېتىدۇ. مېنىڭ بۇ نۇقتىدا دېمەكچى بولغىنىم، مېنىڭ قارىشىمچە، بەلكىم خاتا بولۇشۇم مۇمكىن ئەمدى. ھازىرقى ئۇيغۇرلارنىڭ ياشاۋاتقان شارائىتى، بىرسى، مەيلى ۋەتەننىڭ ئىچىدە ياكى سىرتىدا ھەقنى يەتكۈزگۈچىلەر كىشىلەرنىڭ سانى، پائالىيىتى، ئېھتىياج نۇقتىسىدىن ھېلىقى بىز قەتئىي قامدىيالايدۇ دېيىشتىنمۇ خىجىل بولىمىز ئەمدى. شۇنداقغۇ؟ مەسىلەن، ۋەتەندە زاتەن دىننىڭ گېپىنى قىلغىلىمۇ بولمايۋاتىدۇ. ئەمما چەت ئەلنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، ئۇيغۇردا دۇچ كەلگەن دىنسىزلىشىش، دىندىن يىراقلىشىش، ئەخلاقسىزلىشىش دېگەنگە ئوخشاش، مانا مەسىلىنىڭ ئېغىرلىقى نۇقتىسىدىن قارىغان ۋاقتىمىزدا، خوش. بىزنىڭ قىلىۋاتقان خىزمەتلىرىمىز يېتەرلىكمۇ ئەمەسمۇ دېگەن سوئالنى سورايمىز، مېنىڭچە. مېنىڭچە، مۇشۇ نۇقتىدىن، مېنىڭچە، ھەقنى ئاز تولا بىلگەن، چۈشەنگەن ھەممە كىشىنىڭ ئالدىدا، ھەممە كىشىنىڭ ئالدىدا بۇ ھەقنى يەتكۈزۈش ئۇنىڭ گەدىنىدىكى پەرز ئەين دەپ قارايمەن. ئەگەر يېتەرلىك بولغان بولسا مەيلى، ئەمما مېنىڭ قارىشىمچە يېتەرلىك ئەمەس. يېتەرلىك ئەمەس بۇ خىزمەت. شۇڭا ئۆزى ھەق يولدا، يوق، يولدا بولغان بىرى يېنىدىكىسىنى ھەققە چاقىرىشى، بىر خاتا قىلسا، مانا خاتا قىلدىڭ دېيىشى. بۇنى بىر كۈلتۈر، بىر مەدەنىيەت سۈپىتىدە ئۇيغۇرلار ئۆزىنىڭ ھاياتىنىڭ بىر مۇھىم ئادىتىگە ئايلاندۇرۇشى ناھايىتى مۇھىم. خوش، خوش. مېنىڭ قارىشىمچە. ئاللا رازى بولسۇن. كۆپتىن كۆپ رەھمەت. ئەمدى دوكتور، مۇشۇ، ئەلۋەتتە، ھەر ئىنسان ئۆزىنىڭ سەۋىيەسىگە كۆرە، بولۇپمۇ بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى ئاخىرقى جاۋابىڭىزدىن بۇ چىقتى، يەنى مەسئۇلىيەتنىڭ قانچىلىك ئېغىر ئىكەنلىكى. بۇ مەسىلىنى ئەمدى ئادا قىلىشنىڭكى مەيلى ئۇسلۇب جەھەتتىن بولسۇن، شەرتلىرى، ئەدەپ قائىدىلىرى، ئەڭ توغرا ئۇسۇلدا ئېلىپ بېرىش مەسىلىسى ھەققىدىمۇ بىراز توختالغان بولساق. بۇ ناھايىتى مۇھىم سوئال بولدى. چۈنكى بۇمۇ ھېلىقى توغرا بىر ئايدىڭلاشتۇرۇلمىسا، بەزى ۋاقىتتا كۆزىدە چاپىقىنى ئالىمەن دەپ، قارىغۇ قىلىپ قويۇش دەيدىغان بىر ئىش بار يا. خوش، خوش. ئەسلى چاپىقىنى ئادالاش ياخشى ئىشتى. ئەمما چاپىقىنى ياخشى ئۇسۇلدا ئادالىمىغاچقا، كۆزىنى قارىغۇ قىلىپ قويدى دېگەندەك ئەمدى. ھەقنى يەتكۈزۈشنىڭ ئۆزى بىر توغرا ئىش. ئەمما سىز ھەقنى مۇئەييەن بىر سەۋىيە، سالاھىيەتنى ھازىرلىماي تۇرۇپ، ئۇسلۇبىڭىز ناھايىتى ھەق يەتكۈزۈش ئۇسلۇبىغا زىت بولغان بىر شەكىلدە قىلىۋالغان ۋاقتىڭىزدا، ھازىر دېگىنىمىزگە ئوخشاش، ئاشۇ چاپىقىنى ئالىمەن دەپ كۆزىنى قارىغۇ قىلىپ قويۇشتەك بىر ئاقىۋەت يۈز بېرىشى مۇمكىن. بۇ بىزنىڭ ۋەتەندە يۈز بەردى. مەسىلەن، ئەينى ۋاقىتتا ھېلىقى ئۆزى يەتكۈزۈۋاتقان دىنىي ھۆكۈمنىڭ ياكى ھەتتا ئايەت ھەدىسنىڭ مەنىسىنى ئۆزىمۇ تولۇق چۈشەنمەيدىغان، ئۇنى چالا-پۇلا ئاڭلىۋالغان، ئۆگىنىۋالغان كىشىلەر ھېلىقى قولىغا رەسمىي بىر ھېلىقى ھۆكۈم قىلىچىدىن بىرنى ئېلىپ، خۇددى بازاردا ماڭغان ئادەملەر قالايمىقان چاپقاندەك، ئىنسانلارغا بىر خىل يەتكۈزگۈچى سۈپىتىدە ئەمەس، بىر قازى سۈپىتىدە مۇئامىلە قىلىشقا باشلىدى. خوش، خوش. بىرسى سەۋىيەمۇ يېتەرلىك ئەمەس، ئۇسلۇبنىڭ ئۆزىمۇ توغرا ئەمەس. مەسىلەن، بىز باشقا نەرسىنى دېمەيلى، پەيغەمبىرىمىزنىڭ ھاياتىدا نۇرغۇن مۇنكەرنى كۆرگەن ۋاقىتتىمۇ ساھابىلەرنىڭ ئىچىدە ئېغىر تىل ئىشلەتكەن، قاتتىق گەپ قىلغان نەرسىلەرنى بىز كۆرمەيمىز. پەقەت مېنىڭ بىلىشىمچە شۇ بىر قانچە ھەدىستە غەزەپتىن يۈزى قىزىرىپ كەتتى، يۈزىنى ئۆرۈۋالدى دېگەندەك ئىنكاسلىرى بار. خوش. ناھايىتى بىر مۇنكەر ئىشقا نىسبەتەنمۇ پەيغەمبىرىمىزنىڭ تۇتقان يولى. ئۇنداق ھاقارەت، تىل دېگەنلىرىنىغۇ ئۇنداق نەرسە يوققۇ ئەمدى. ئەمدى مۇشۇ نۇقتىدىن مەن بىر قانچە ئۆلچەم ناھايىتى مۇھىم دەپ قارايمەن. بىرسى بىلىش. ئەمدى بۇ بىلىشمۇ بىر نىسپىي نەرسە. ئەمدى قانچىلىك بىلىش دېگەن بىر سوئال بارغۇ ئەمدى بۇ يەردە. خوش، خوش. مەسىلەن، مەن بايام پۈتۈن ئۈممەتكە پەرز ئەين دېسەم ناۋادا، ئۇ چاغدا ھەممە ئۈممەت بىر ئۆلىما دەرىجىسىدە دىنىي ئىلىمگە ئىگە ئەمەس. ئۇنداقتا ئۆزىنىڭ نامىزىنى ئوقۇغان، ئۆزىنىڭ شەخسىي ئىبادەتلىرىنىڭ ھۆددىسىدىن چىقارغان بىر ئادەم بۇ ئىشنى قانداق قىلىدۇ دېگەن بىر سوئال بار. خوش. مېنىڭچە، ھەر بىر مۇسۇلمان ئۆزىنىڭ سەۋىيەسى يەتكەن دائىرىدە بۇ ۋەزىپىنىڭ ئۈستىدىن چىقالايدۇ. مەسىلەن، ئۆزىنىڭ بىر ئىسلامىي مەجبۇرىيىتىنى ئادا قىلالايدىغان بىر ئاتا-ئانا، مەن ئۆلىمالەردەك دىنىي ئىلىمگە ئىگە ئەمەس، بالىلىرىمنى مەن دىنىي جەھەتتە تەربىيەلىيەلمەيمەن دەپ قاراپ تۇرسا، ئۇنىڭ گەدىنىدىن ئۇنى تەربىيەلەش ۋەزىپىسى ساقىت قىلىنامدا؟ ياق. سىز ئۆلىما بولغان ۋاقىتتا قىلىڭ ئەمىسە دەمدا، ئۇنداق ئەمەس. خوش. مەسىلەن، ئۇ بالىسىغا تاھارەت ئېلىشنى ئۆگىتەلەيدۇ. ئىسلامنىڭ ئەڭ ئەقەللىي پەرز ئەين دېگەن، مەسىلەن، ئەڭ ئەقەللىي شەرتقۇ ئەمدى. ئۆزىمۇ بىلىش كېرەك. ئۆزىمۇ بىلىش كېرەك بولغان نەرسىلەر. ئاشۇلارنى بالىلىرىغا ئۆگىتەلەيدۇ. ئەتراپىدا قىلمىغانلارغا چۈشەندۈرەلەيدۇ، يەتكۈزەلەيدۇ. يەتكۈزەلەيدۇ. پەقەت بۇ يەردە تەكىتلىنىدىغان نەرسە، بىر ئادەمنىڭ ئۆزىنىڭ سەۋىيەسىنى ياخشى دەڭسىشى، باشقىلارغا پەقەت بىر ياخشى يەتكۈزگۈچىلىك رولىنى ئوينىشى. ئەمما يەتكۈزگۈچىلىكتىن ھالقىپ بۇ يەردە بىر مۇفەسسىر بولۇۋالسا، قازى بولۇۋالسا، مۇفتى بولۇۋالسا، بۇ ۋاقىتتا مەسىلە كۆرۈلىدۇ. خوش، خوش. مەسىلەن دەيلى، بىر قىزىقارلىق بىر مىسال. ۋەتەندە بىر قېتىم بىرەيلەن دېدى، يا مۇشۇ رامىزاندا يالغان ئېيتىش، غەيۋەت قىلىش روزىنى سۇندۇرىدىكەن، دېدى. يا بۇ روزىنى سۇندۇرىدىغان ئىشلارنىڭ ئىچىدە بۇ يوق دېسەم، يا ھەدىس باركەن، دېدى-دە بۇ. قايسى ھەدىس باركەن؟ دېسەم، شۇنىڭ بىلەن، ئاللا بىراۋنىڭ روزا تۇتۇپ تۇرۇپ، ئەمما يالغاندىن، غەيۋەتتىن، سۇخەنچىلىكتىن تىلىنى تارتمىسا، ئاللا ئۇنداق كىشىنىڭ روزىسىدىن بىھاجەت دېگەن ھەدىسنى. خوش. دېمەك، ئۇ مەقبۇل ئەمەس دېگەن گەپ، مەقبۇل ئەمەس دېگەن گەپ، ئۇ روزا سۇندى دېگەن گەپ ئەمەسمۇ؟ دەپ ئاندا بىر خۇلاسە چىقىرىپتۇ-دە ئۇ. دېمەك، ئانىڭ ھېلىقى ھېسسىياتى توغرا بولغىنى بىلەن، ئا ھەدىستىن ئالغان ھۆكۈمى توغرا ئەمەس ئەمدى. توغرا. يەنى ئۇ ھەدىسنى روزىنى سۇندۇرىدىغان ئامىللار ئىچىگە ئەكىرىۋېلىشى، پەقەت سېنىڭ روزىدار ھالەتتە مۇنۇ گۇناھلارنى قىلىشىڭ ھارام. مۇشۇنىڭ بىلەن يېتەرلىك. ئەمما ئۇ روزىنى سۇندۇرىدۇ دېيىش، ئۇ ھېلىقى مۇفتىلار، ئۆلىمالار باشقا ئايەت ھەدىسلەرنى قوشاپ تۇرۇپ چىقىرىدىغان بىر يەكۈن. خوش. ئەمدى نۇرغۇن خاتالىقنى مۇشۇ قېرىنداشلىرىمىز ھازىر، مەسىلەن، بەزى ئايەتنى ئوقۇيالايدۇ. ھازىر نۇرغۇن تەرجىمە كىتابلار بار. قاراپ شۇنىڭ بىلەن ئۆزى بىر ھۆكۈم چىقىرىۋالدى بۇنىڭ. بۇ ھۆكۈمنى باشقىلارغا يەتكۈزگەن ۋاقىتتا خاتا يەتكۈزۈپ قېلىش ئېھتىمالى بار. شۇڭلاشقا، ھېلىقى، مەن مۇنداق دېمەكچى ئەمدى، ھەقنى يەتكۈزۈشىڭىز كېرەك، ئەمما ئۆزىڭىزنى دەڭسەپ تۇرۇپ، بەزى ئۆزىڭىزمۇ ئېنىق بىلمىگەن نەرسىنى سوراپ يەتكۈزۈڭ. بەزىسىنى سوراپ باقاي دېيىش ناھايىتى گۈزەل بىر ئەخلاق. خوش. ئەمما مەن يەتكۈزۈتتۈم دەپ، ئۆزىمىزمۇ ئېنىق بىلمىگەن ياكى چالا بىلگەن نەرسىنى يەتكۈزۈۋېلىشىمىز بۇ ھېلىقى مەقسەتكە يەتكۈزمەيدۇ، ئەكسىچە تېخىمۇ يامان ئاقىۋەت پەيدا قىلىشى مۇمكىن. شۇڭا بىلىشنى شەرت قىلىشىمنىڭ سەۋەبى شۇ. ھەم ئىنسان زادى بىلمىگەن نەرسە يەتكۈزەلمەيدىغۇ ئەمدى. ئەمدى ئىككىنچى ئەڭ مۇھىم نەرسە، بىلگىنىگە ئەمەل قىلىشى لازىم. خوش. مەسىلەن، بىراۋ بىلگىنىگە پەقەت ئەمەل قىلماي تۇرۇپ، ئۇ ھەقىقەتنى باشقىلارغا يەتكۈزسە، باشقىلار كۈلىدۇ ئەمدى. ئۇنىڭ ئېغىزىدىن چىققان سۆز قانچە توغرا بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ، شۇ. ئۇ ھاياتىدا ئۇنىڭغا ئەمەل قىلمايدىغانلىقىنى ھەممە ئادەم بىلىدۇ. ئۇنىڭ گېپىنى ئاڭلامدۇ، ئاڭلىمايدۇ. بۇ يەردە شۇنى تەكىتلەيمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىغا قارىساقمۇ، دەۋەت ئۇسلۇبىدا سۆز بىلەن ھەرىكەت تەڭ ماڭغان. ھەتتا ھەرىكەتنىڭ كۈچى، يەنى ئەمەلنىڭ كۈچى سۆزنىڭ كۈچىدىنمۇ كۈچلۈك. شۇ، توغرا. مەن بىر قانچە يەردە تەكىتلىدىم. بىز پەيغەمبىرىمىزنىڭ پۈتۈن ھەدىسلىرىگە قارىساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئەڭ ئۇزۇن ھەدىسلىرىنى ئوقۇپ باقسىڭىز، 5 مىنۇتتىن ئاشمايدۇ. مەسىلەن، ھەججەتۇل ۋىدانى ئوقۇپ باقتىم مەن ئۆتكەندە. 3 مىنۇت، 4 مىنۇت ئەتراپىدا ئوقۇپ بولالايمىز. يەنە بىر ھەدىس بار، قىيامەت ھەققىدىكى ھەدىسقۇ دەيمەن. ئەڭ ئۇزۇن ھەدىس ئاشۇ دەپ قارىلىدىغان. ئاشۇ ھەدىسمۇ ئېشىپ كەتسە 7-8 مىنۇتتا تۈگەيدۇ. يەنى پەيغەمبىرىمىز ئاندا ئىنساننى يىغىۋېلىپ ئولتۇرۇپ سائەت-سائەتلەپ تەبلىغ قىلمىغان. ئەلۋەتتە، بۇ تەبلىغ قىلىش خاتا دېمەكچى ئەمەس، بۇ خاتا چۈشىنىلمىسۇن. يەنى ئۇسلۇبتا پەيغەمبىرىمىز ئۇلارنىڭ ئارىسىدا ياشىغان بىر ئادەم بولغاچقا، ئۆزىنىڭ ئىش ھەرىكىتى، قىلغان ئەمىلى سۆزىدىنمۇ بەكرەك كۈچلۈك بولغان ۋە بۇنى ئىسلام تارىخىدىمۇ كۆرەلەيمىز ئەمدى. يەنى ئەمەلنىڭ مۇھىملىقىنى. شۇڭا ھەقنى يەتكۈزۈشتە بىر ئادەم ئۆزى ئەمەل قىلىپ، ئاندىن يەتكۈزسۇن. خوش. ئەمەل قىلمىغان نەرسىنى يەتكۈزۈش ئىسلامنىڭ روھىغا ۋە دەۋەت نېمىسىگە خىلاپ ئىش ئەمدى. ئانىڭدىن كېيىن ئۈچىنچى مۇھىم مەسىلە ئەمدى ئۇسلۇب نۇقتىسىنى دەيمىز. تىرىشىپ-تىرمىشىپ، ئەگەر كەسپىيراق بىر دەۋەت يەتكۈزۈشنى ئويلاپ قالغانلا بولسا، نۇتۇق ناھايىتى مۇھىم ئەمدى. خوش. مەسىلەن، ئاللا قۇرئانى كەرىمدە مۇسا ئەلەيھىسسالام شۇ پىرئەۋننىڭ يېنىغا بېرىپ، يەنى بەنى ئىسرائىلغا مېڭىشتىن بۇرۇن ئاللاھتىن قىلغان دۇئاسى، ماڭا شۇ قېرىندىشىم ھارۇننى خوش. ھەمراھ قىلىپ قويساڭ دېگەن. پەيغەمبىرىمىزنىڭ يەنە بىر ھەدىسىدە نۇتۇق يېرىم سېھىردۇر دېگەن ھەدىسى بار. يەنى نۇتۇقنىڭ تەسىرچانلىقىغا ھېلىقى ناھايىتى ئالاھىدە تەكىتلەنگەن. ئانىڭدىن كېيىن پەيغەمبىرىمىزنىڭ دۇئالىرىدا، «ئى ئاللا، مېنىڭ تىلىمنى راۋان قىلغىن» دېگەن دۇئالار بار. مەسىلەن، يەنى تىلىمنى راۋان قىلغىن دېگەندىن شۇنى قىياس قىلالايمىز. يەنى دەۋەت قىلغىنىمدا ئىنسانلارغا تەسىر قىلىدىغان بىر تىل ئۇسلۇبىنى ماڭا ئاتا قىلغىن خوش. دېگەن گەپ ئەمدى. مۇشۇ نۇقتىدىن بۇ نۇتۇق ئالاھىدە مۇھىم، ئۇنى مەخسۇس ھېلىقى ئۆگىنىشى، مەشىق قىلىشقا ئەرزىيدىغان بىر ئىش ئەمدى. ئۇنى مەشىق قىلىشى لازىم، ئۆگىنىشى لازىم. ئاندىن تۆتىنچى مۇھىم نەرسە، بۇ دەۋەتنىڭ ئۇسلۇبى. ئۇسلۇبى، مېنىڭچە، دەۋەت قانداق پەرز بولسا، ئۇسلۇبىمۇ ئاشۇنداق پەرز دەپ ئويلايمەن. خوش. چۈنكى ئۇ مەقسەتكە يېتىدىغان ئۇسلۇب قوللانماي سىز دەۋەت قىلسىڭىز، ئەكسىچە ئاقىۋەت كېلىشى مۇمكىن. ئەمدى ئايەت ھەدىسكە قارىغان ۋاقتىمىزدا ھەقنى يەتكۈزۈشنىڭ ئۇسلۇبى ناھايىتى مۇلايىملىق بىلەن، يۇمشاقلىق بىلەن بولىدۇ ئەمدى. پەيغەمبىرىمىزنىڭ بىر ھەدىسىدە، «مەن يۇمشاقلىقتا، قوپاللىقتا كۆرمىگەن كۈچنى كۆردۈم» دەپ شۇنداق دېگەن. خوش. دېمەك، بىر ئىنساننى قايىل قىلماقچى بولساقمۇ، بەزى بىز قوپال ئۇسۇل قوللىنىپ قالىمىز. ئەمما بىز يۇمشاق ئۇسۇل قوللانغان ۋاقتىمىزدا، بەلكى مەقسىتىمىزگە تېخىمۇ ياخشى، ئاسان يېتەلىشىمىز مۇمكىن. شۇ ئاللا قۇرئانى كەرىمدە مۇسا ئەلەيھىسسالامنى پىرئەۋنگە ئەۋەتكەن ۋاقىتتا، يەنى ئۇنىڭغا يۇمشاق سۆز قىلغىن دەيدۇ. قەۋلەن لەييىنەن دېگەن سۆزنى ئىشلەتكەن. يۇمشاق، مەسىلەن، ئويلاپ باقىلى. ئەڭ چوڭ كاپىر. ئەڭ چوڭ كاپىر ئەمدى. يەنى كەلگەن كەتكەن ئىنسانىيەت تارىخىدىكى ئاللا قىيامەتكىچە بىزگە مىسال قىلىپ كۆرسەتكەن كاپىرلارنىڭ كاتتىسى ئەمدى. ئىنكارچىلارنىڭ كاتتىسى. ئاشۇنىڭغىمۇ يۇمشاق گەپ قىلغىن، كەينىدىن لەئەللەھۇ يەتەزەككا. يەنى لەئەللەھۇ يەتەزەككەرۇ. شۇنداقمۇ؟ بەلكى ئۇ ۋەز نەسىھەت قوبۇل قىلىشى ۋەز نەسىھەت قوبۇل قىلىشى مۇمكىن ۋە ئاللاھتىن قورقۇشى مۇمكىن. يەنى سېنىڭ ما ئۇسلۇبۇڭنىڭ تەسىرىدىن ئاۋۇ ئېرىپ قېلىشى مۇمكىن، نەسىھەت قوبۇل قىلىپ قېلىشى مۇمكىن دەۋاتىدۇ. يەنى ئانى نەتىجە بىلەن يۇمشاق ئۇسلۇبنى ئاللاھ باغلاۋاتىدۇ. ئەمما ھازىر بىز بەزىدە ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىغىمۇ پىرئەۋنگە قىلغان مۇئامىلىدىن قاتتىق مۇئامىلە قىلىمىز. خوش، خوش. مەسىلەن، بەزى يازغان تەنقىدلىرىمىزدە. چۈنكى تەنقىدمۇ بىر ھەقنى يەتكۈزۈشنىڭ بىر يازمىچە ئۇسلۇبى مېنىڭچە. خوش، خوش. ئەمما ئۇنىڭدا قوللانغان ئۇسلۇبلىرىمىز دەل بۇ ئىسلام بىزگە ئۆگەتمەكچى بولغان شۇ مۆتىدىل، يۇمشاق، مۇلايىم ئۇسلۇبتىن ھالقىپ كەتكەن بولغاچقا، بەزىدە خۇددى بىر دۈشمەنگە خىتاب قىلىۋاتقاندەك خىتاب قىلىنغانلىقى ئۈچۈن، گەرچە ئۇ تەنقىدتە يېزىلغان سۆزلەر نەقەدەر توغرا بولسىمۇ، قىممەتلىك سۆزلەر بولسىمۇ، ئەمما ئۇسلۇب جەھەتتە مەسىلە بولغاچقا، تەنقىدچى ئەسلى كۆزلىمەكچى بولغان ھەقنى يەتكۈزۈش ۋە مەسىلىنى ئوڭشاشتىن ئىبارەت مەقسىتىگە يېتەلمەيدۇ. ئەمما ھازىر بۇنى كۆرۈۋاتىمىز ئەمدى. توغرا. مەن توغرا گەپ قىلدىمغۇ دەپ ئويلايدۇ، ئەمما ئۇ توغرىنى قاندا دېدىڭ؟ بۇ يەردە مۇنداق نەرسىنى ئايدىڭلاشتۇرۇش ناھايىتى مۇھىم. بىز نېمە دېگەن سوئالغا ياخشى جاۋاب بېرەلەيمىز. بۇ نېمە؟ ئەمما قانداق دېگەن مەسىلە كەلگەن ۋاقىتتا ھەممىمىزدە بىر يېتەرسىزلىك بار. يەنى قانداق دېگەن بۇ سوئال ئەمەلىيەتتە بىر ئىشنى قىلىشنىڭ يولى. بىز بىر ئىشنى قىلىشنىڭ يولىنى بەك تەتقىق قىلمايمىز. ئەمما بىر ئىشنىڭ نېمىلىكىنى ياخشى بىلىمىز. ئەمما قانداقلىقىنى ياخشى تەتقىق قىلمىغانلىقىمىز ئۈچۈن، مەسىلەن، بالا ئوقۇتساقمۇ، مەسىلەن، بىر مۇدەررىس قانداق قىلغاندا بالىلىرىمغا ما دەرسنى ياخشى ئۆگىتەلەيمەن دېگەنگە قارىغاندا، ئۆزى ئۆگەتمەكچى بولغان دەرسنى ياخشى ئوقۇيدۇ. شۇنداقمۇ؟ شۇ. ئۇنىڭ قانداق قىلغاندا ما گرامماتىكىلىق بىلىمنى، قانداق قىلغاندا مانى بالىلارغا تېخىمۇ ياخشى ئۆگىتەلەيمەن دەيدىغان ما ئۇسۇل ھەققىدە ئىزدىنىدىغان مۇدەررىس ئىنتايىن ئاز. خوش، خوش. توغرا. ھالبۇكى، بۇ ئۇسلۇب ئىنتايىن مۇھىم. شۇڭا ئاللا قۇرئانى كەرىمدە يەنە باشقا ئايەتتە نېمە دەيدۇ؟ نېمە؟ ئۇلارغا ئەڭ گۈزەل رەۋىشتە، يەنى ھەققە ئەڭ گۈزەل رەۋىشتە. ئۇدئۇ ئىلە سەبىلى رەببىكە بالحكمة بالحكمة والموعظة الحسنة. والموعظة الحسنة. يەنى ھېكمەت بىلەن، ناھايىتى گۈزەل شەكىلدە ئاللانىڭ يولىغا چاقىرغىن دەيدۇ. يەنى ھېكمەت دېگەن ناھايىتى مەنىسى كەڭرى، چوڭقۇر گەپ. خوش. يەنى سېنىڭ مەقسىتىڭگە يەتكۈزىدىغان گۈزەل ئۇسلۇب قوللانغىن دېگەن گەپ ئەمدى بۇ. يەنى سەن بىر خىل، مەسىلەن، دەيلى، ئادەمنىڭ ئوخشىماسلىقىغا ئاساسەن، سەن قوللىنىدىغان تىلىڭنى ئۆزگەرت. مەسىلەن، سېنىڭ ئالدىڭدا ئولتۇرۇۋاتقىنى ئەگەر بىر دېھقان بولسا، ئۇنىڭغا لايىق ئاددىي بىر تىل ئىشلىتىشىڭ كېرەك بولۇشى مۇمكىن. ئەمما ئالدىڭدا ئولتۇرغىنى دىننى قوبۇل قىلمىغان، ئەمما بىر ئالىي مەكتەپنىڭ بىر پروفېسسورى بولسا دەيلى، سەن ئۇنىڭغا لايىق بىر ئۇسلۇب قوللىنىشىڭ لازىم. سەن ئوخشاش بىر قىلىچ بىلەن پۈتۈن دۈشمەننى كەسمەكچى بولساڭ دەيلى، بەزىدە يېنىپ كېتىدۇ قىلىچىمىز كەينىگە. يەنى ئوخشىمىغان ئادەملەرگە نىسبەتەن ئوخشىمىغان ئۇسلۇب ئىشلەت. بەزىدە باشقىچىراق بىر ئۇسلۇب بىر ئادەمگە قوللانغاندا ئۈنۈم بەرسە، يەنە بىر ئادەمگە قوللانغان ۋاقتىمىزدا ئۈنۈم بەرمەسلىكى مۇمكىن. مېنىڭچە، ھېكمەت دېگەن ئاشۇ بىر كەڭ مەنىلىك سۆزنى ئىشلىتىشنىڭ مەنىسى، مېنىڭچە، ئاشۇ دەۋەت قىلغۇچىنىڭ ئەقىل-پاراسىتىگە تاپشۇرۇلغان بىر ئىش مۇشۇ. توغرا. سەن ئۆزۈڭ ئۆز ئەقلىڭ بىلەن مانىڭ يولىنى تاپ دەۋاتىدۇ ئاللا. ئەگەر كونكرېت بىر نەرسىنى كۆرسىتىپ قويغان بولسا، بىز ئاشۇ سىزىقتىن چىقالماي قېلىشىمىز مۇمكىن. ئەمما ئاللا بۇ يەردە بىزگە كەڭرى بىر ئويلىنىش پۇرسىتى بېرىۋاتىدۇ. توغرا زادى. ئاشۇ ئايەتنىڭ كەينىدە ئۇلار بىلەن جېدەللەشكەن، يەنى مۇنازىرىلەشكەن ۋاقىتتا، «ۋەجادىلھۇم بىللەتى ھىيە ئەھسەن». يەنى ئەڭ گۈزەل ئۇسلۇبتا مۇنازىرىلەش. بەلكى ئەھسەن دېگەن سۆزنى ياخشى دەپ تەرجىمە قىلساقمۇ يېتەرلىك ئەمەس. يەنى سېنىڭ ئەقلىڭ يەتكەن، كاللاڭغا كەلگەن ئەڭ گۈزەل ئۇسلۇب قايسى بولسا، سەن شۇنىڭدا مۇنازىرىلەشكىن دەۋاتىدۇ. توغرا زادى. يەنى رەسۇلۇللاھنىڭ ئۆزى، يەنى بىزگە ئەڭ ياخشى بىر ئۆرنەكتە. ئۈلگە، ھە. يەنى ئوخشاش سوئال بىلەن قانچىلىغان ساھابە ئوخشاش سوئالنى سورىسا، ئالدىدىكى كىشىگە قاراپ خىلمۇ خىل جاۋاب بېرەتتى. خىلمۇ خىل جاۋاب بەرگەن. يەنى ئۇندا ئادەمنى چۈشىنىش لازىم، ئۇسلۇبنى تەتقىق قىلىش لازىم، ئىنسانلارنىڭ پسىخىكىسىنى ئازراق ئىگىلەش لازىم. مانا مۇشۇلار بىر دەۋەتچى. يەنى يادلىۋالسىلا، ئۆگىنىۋالسىلا، دەرھال سۆزلەپ كېتىش بىراز، بۇ مەخسۇس مېنىڭچە، مېنىڭ تەۋسىيەم ئەمدى. بىراز ئۆگىنىشنى، تەتقىق قىلىشنى، مەشىق قىلىشنى تەلەپ قىلىدىغان بىر ئىش بۇ. خوش، خوش. توغرا. ئاللا رازى بولسۇن. ئەلۋەتتە، سوئاللىرىمنىڭ ئىچىدە شۇ ئۇسلۇبتىكى خاتالىقلار ۋە چەكلىنىشلەر دېگەن سوئاللارمۇ بار. ئۇنىمۇ جاۋاب چىقتى ئەمدى. ئەمدى مۇشۇ، بۇ ئەمەلنىڭكى ئىجتىمائىي جەمئىيەتكە كۆرسىتىدىغان تەسىرى ھەققىدە قىسقىچە توختىلىپ. بۇ ئىنتايىن مۇھىم. بايام دېدۇق. جەمئىيەتنىڭ ئەخلاقىغىمۇ قانداق تەسىر كۆرسىتىدۇ؟ ئەمەلىيەتتە ئىسلام ئۈممىتىنىڭ ماركىسى پۈتكۈل ئىنسانىيەتكە ھەقنى يەتكۈزۈشقۇ، ئەمدى بايام دېيىشتۇق. خوش، خوش. ئەمدى ئىسلام، مۇسۇلمانلار جەمئىيىتى ئىچىدە بۇ خىل ئادەت، يەنى باشقىلارنى ھەققە بۇيرۇپ، ياماندىن توسىدىغان بۇ ئادەت ئومۇملاشقان ۋاقىتتا، مېنىڭچە بۇ جەمئىيەت ناھايىتى ئەخلاقىي جەھەتتە گۈزەللىشىدۇ. تېخىمۇ ئالغا قاراپ مېڭىۋاتقان باشقا ئىنسانلار بىر خىل ھەۋەس قىلىدىغان باشقا جەمئىيەتتىكىلەر. بىر گۈزەل جەمئىيەتكە ئايلىنىدۇ. ئاللا قۇرئانى كەرىمدە بىر ئايەتتە شۇنداق دېگەن: «ۋەما كانە رەببۇكە لىيۇھلىكەل قۇرا.» سېنىڭ رەببىڭ، ئايەت تولۇق ئېسىمگە كەلمىدى. مەلۇم بىر يۇرتنىڭ قەۋمىنى بىكاردىن بىكارغا زۇلۇم قىلىپ ھالاك قىلىۋەتمەيدۇ. «ۋە ئەھلۇھا مۇسلىھۇن.» يەنى ئۇلارنىڭ ئەھلى بىر ئىسلاھاتچىلام بولىدىكەن، ئاللا ئۇ قەۋمنى ھالاك قىلمايدۇ دېگەن. بۇ يەردىكى مۇسلىھ دېگەن سۆز ناھايىتى چوڭقۇر مەنىگە ئىگە. خوش، خوش. يەنى ئىسلاھ قىلغۇچى. ئىسلاھ قىلىش نېمە بىلەن بولىدۇ؟ ھەققە تەۋسىيە قىلىش بىلەن، ياماندىن توسۇش بىلەن بولىدۇ. ئەمەلىيەتتە ياماندىن توسۇش، ھەققە تەۋسىيە قىلىش ئىسلاھاتنىڭ ئىككى قانىتى بۇ. ما يەردىكى ئۇ قەۋم ئىسلاھ قىلسىلا دېمەستىن، ئاشۇ قەۋمنىڭ ئۆزى مۇسلىھ بولسا دەۋاتىدۇ. يەنى ئا قەۋمنىڭ كىملىكى مۇسلىھلىق، يەنى ئىسلاھاتچىلىق، ئىسلاھچىللىق. بۇ نېمىشقا مۇھىم دېسە، ئىسلاھات قىلىش، سەن ئىسلاھات قىلىۋېتىپ، مەن مەسىلىنى ئوڭشاپ بولدۇم دەپ توختاپ قېلىشىڭ مۇمكىن. ئەمما بىر ئادەمنىڭ كىملىكى ئىسلاھاتچى بولغان ۋاقىتتا، ئۇ ھەر ۋاقىت مەسىلىلەرگە ئاشۇ بىر ئىسلاھچىللىق كۆزى بىلەن قارايدۇ. خوش. ھەر ۋاقىت مەسىلە يۈز بېرىشتىن بۇرۇن ئۇ ھەقتە بىر تەدبىر ئالىدۇ. ھەر دائىم ھېلىقى توغاندىن سۇ ئېقىپ كەتكەندىن كېيىن، ئاندىن كەتمەنلىرىمىزنى كۆتۈرۈپ چىقىپ، ئېتىزلىقتا، «ۋاي، سۇ كېتىپتۇ، ئەمدى مانى ئېتىلى» دېمەيدۇ. يەنى مۇسلىھلىقنىڭ مەنىسى بۇ. بۇ بىزنىڭ كىملىكىمىزنىڭ بىر قىسمى بولىدۇ. بىر قەۋمنىڭ. مەسىلەن، ھەر ۋاقىت بىز ھېلىقى ياخشىغا بۇيرۇپ، ياماندىن توسۇش دېگەننى پەقەت ئېغىزدىلا قىلىنىدىغان ئىش دېسەكمۇ بىراز كىچىك ئويلىغان بولىمىز. بىر دۆلەتنى ئويلايلى. بىر دۆلەت ئاپپاراتىدىكى مائارىپ ۋاسىتىلىرى، تەشۋىقاتلار نېمە؟ ئىنسانلارنى چوڭ جەھەتتىن ئېيتقاندا ياخشىغا بۇيرۇيدىغان ئاپپاراتلا بۇ. خوش. مەسىلەن، بىز ئىنساننى مائارىپ ئارقىلىق تەربىيەلەپ، يېتىشتۈرۈپ، ئاخىرقى ھېسابتا يامان ئەمەس ئادەم قىلماقچى ئەمدى. مەسچىتتىكى تەبلىغلەر، تەشۋىقاتلار، گېزىت-ژۇرناللار كۆپىنچىسى شۇ ئامال بار ئىنسانلارغا بىر ياخشى ئۇچۇر يەتكۈزۈپ، ئۇنى بىر ياخشى يولدا ياشاشقا چاقىرىدىغان بىر ھېلىقى ياخشىغا بۇيرۇش ۋاسىتىلىرى. ئانىڭدىن كېيىن ساقچىخانىلار، تۈرمىلەر، ئىنسانلارنى ياماندىن توسۇشنىڭ ۋاسىتىلىرى. ئەمەلىيەتتە بۇ ئىككى ۋاسىتىنى قوللانمىغان ھېچقانداق بىر دۆلەت، ھېچقانداق بىر جەمئىيەت يوق دۇنيادا. بۇ ئىككىسىدىن ئايرىلىپ كەتسە، ئۇ دۆلەت، جەمئىيەتمۇ دەرھال كۇمپەيكۇم بولىدۇ. چۈنكى بىر يامان قىلىنسا، ئۇنىڭ بىر ھېسابى بولمىسا، شۇنداقمۇ؟ بىر ياخشى ئىش قىلىنسا، ئۇنىڭ بىر تەقدىرى بولمىغان ۋاقىتتا، ئاساستا بۇ جەمئىيەت جەمئىيەت بولۇشىدىن قېلىپ قالىدۇ. ئەمدى مۇشۇ نۇقتىدىن قارىغان ۋاقتىمىزدا، بىر جەمئىيەتنىڭ ئاللاھ ياردىمىنى، ئاللاھنىڭ ياردىمىغا لايىق بىر جەمئىيەت بولالىشىنىڭ مېنىڭچە ئالدىنقى شەرتلىرىنىڭ بىرى دەل مۇشۇ ئىسلاھچىللىق روھى. بۇ ئىسلاھچىللىق، مەسىلەن، ئاللاھ ئېنىق دەپتۇ يا، ھالاك قىلمايدۇ. ھالاك قىلمايدۇ دېگەن گەپتە بىز نوقۇل چوقۇم بىر پەرىشتىنى ئەۋەتىپ دۇم كۆمتۈرۈۋەتمەيدۇ ياكى تاش ياغدۇرمايدۇ دېگەن ما خىل مۆجىزىۋى شەكىلدىكى ھالاكەتنىلا ئويلىمايلى مېنىڭچە. مەسىلەن، بىزگە ئوخشاش بىر قەۋمنىڭ، بىر مۇسۇلمان قەۋمنىڭ خىتايغا ئوخشاش بىر كاپىر قەۋمنىڭ بىر مۇستەملىكىسى ئاستىدا قېلىشىمۇ بۇ دۇنيادىكى ھالاكەتنىڭ بىر شەكلى بولۇشى مۇمكىن ئاشۇ. بەلكىم بىز ئەجدادلىرىمىزنىڭ ئاشۇنداق ھېلىقى مۇشۇ سۈننەتلىكى، مۇشۇنىڭغا يېتەرلىك دەرىجىدە ئەمەل قىلمىغانلىقىنىڭ، ئاشۇ ئىسلاھچىللىقنىڭ تولۇق بولمىغانلىقىنىڭ دەردىنى تارتىۋاتقان بولۇشىمىز مۇمكىن. خوش. گەرچە كەسكىن ئېيتىش تەس بولسىمۇ، ئەمما بۇنداق دېيىش مېنىڭچە ئۇنچىۋالا خاتا ئەمەس. توغرا. ئەگەر يەنە قايتا، يەنە قايتا قايتىپ كېلىمىز دەيدىكەنمىز، ئاللاھنىڭ ياردىمىگە لايىق بولىمىز دەيدىكەنمىز، مېنىڭچە، ئاشۇ ئارىمىزدا ئەڭ بولۇشقا تېگىشلىك ئىشنىڭ بىرسى مۇشۇ. مۇشۇ ياخشىغا بۇيرۇش، ياماندىن توسۇش، مېنىڭچە، ئاللانىڭ ياردىمىنى ئەكېلىدىغان ئەڭ مۇھىم ئۇسۇللىرىمىزنىڭ بىرى. خوش. شۇنداقلا بىر جەمئىيەتنى ساغلام تۇتۇشنىڭ. مەسىلەن، ھازىر ئۇيغۇر جەمئىيىتى ئىچىدە دەيلى، مۇنداق، مۇنداق ئىش يۈز بېرىپتۇ دېسە، ھازىر نۇرغۇن كىشىلەر، ئۇنى تەشكىلات قىلىدۇ، ئۇنى پالانىنىڭ ئىشى دەپ، ئۇ يۈز بېرىۋاتقان يامان ئىش ئۆزى بىلەن مۇناسىۋىتى يوقتەك، ئۆزىنى تاختا بېشىغا ئېلىپ قويۇپ تۇرۇپ پىكىر قىلالايدۇ. خوش، خوش. ھالبۇكى ئۇنداق ئەمەس. توغرا. مەسىلەن، بۇ دەۋا دەيلى. ئۇ بىر تەشكىلاتلارنىڭ دەۋاسى ئەمەس. ھەر بىر ئۆزىنى شۇ شەرقىي تۈركىستانلىق ھېسابلىغان بىر مۇسۇلمان ئۇيغۇرنىڭ دەۋاسى. مەيلى ئۇ تىجارەتچى بولسۇن، مەيلى ئۆيدىكى بىر ئائىلە ئايالى بولسۇن. ئۇ ئۇنىڭمۇ دەۋاسى. ئۇمۇ ئۆزىگە لايىق بىر شەكىلدە ئىشتىراك قىلىشى لازىم. توغرا. خۇددى شۇنىڭغا ئوخشاش، بۇ ھەقنى يەتكۈزۈش، ياماندىن توساشمۇ ھەر بىر ئۇيغۇر مۇسۇلمان ئۆزى قولىدىن كەلگەن، ئىقتىدارى يار بەرگەن شەكىلدە ئۆزى تاللىغان بىر ۋاسىتە بىلەن قاتنىشىدىغان بىر جەريان. ھېچكىم بۇنىڭ ھېلىقى سىرتىدا ئەمەس دەپ ئويلايمەن. خوش، خوش. بىزنىڭ ئاشۇ ئەجەللىك خاتالىقىمىزنىڭ بىرسى شۇ. نۇرغۇن مەسىلە يۈز بەرسە، ھەتتا بەزى ۋاقىتتا بەزى سۆھبەتلەردە خىجىل بولماي، ئۆزىمىزنى تاختا بېشىغا ئېلىپ قويۇپ تۇرۇپ، قارشى تەرەپنى تەنقىدلىيەلەيمىز. ئۇلار ئۇنداق قىلمىدى، ئۇنداق قىلغان بولسا مۇنداق بولمايتتى، پۈتۈن مەسىلىنى كەلتۈرۈپ چىقارغانلار مۇشۇ گۇيلار، ھەتتا مۇشۇ تەشكىلاتلار ۋە پالانىلار. يا، سىزچۇ ئۇ ۋاقىتتا؟ سىزمۇ شۇنىڭ ئىچىدىكى بىرسىغۇ. تېخى ئاشۇ ئارقىلىق ئۆزىنىڭ ۋىجدانىنى راھەتلىتىدۇ ئىنسان. خوش، خوش. ئەمەلىيەتتە ئۇ توغرا ئىش ئەمەس. توغرا. شۇڭا بىر جەمئىيەتنىڭ ھەقىقىي مۇستەھكەم جەمئىيەت بولۇشى ئۈچۈن ئىسلاھچىللىق ئۇنىڭ جېنى. ھەر ۋاقىت بۇ ئىسلاھچىللىق دېگىنىمىز يەنە بىر ئوخشىتاي. مەسىلەن، بىر كوچىدا ئەخلەت دۆۋىلىنىپ قالدى. شۇنىڭ بىلەن كوچىدىكىلەرگە، «ۋاي، ما ئەخلەتنى ئېلىۋېتىڭلار، بۇ يەر بەك ئەخلەتخانا بولۇپ كېتىپتۇ» دېسەك، بىر قانچە يەر چىقىپ يەنە تازىلىۋەتتى. ئىسلاھچىللىق بۇ ئەمەس. ئۇ ئاشۇ مەسىلىنى شۇ ۋاقىتتا ئوڭشىۋېتىش بۇ. ئىسلاھچىللىق دېگەن ئاشۇ كوچىدا ئەخلەت، بىر ئەخلەت تۆكەلسە، دەرھال ئېلىۋېتىش. ۋە ئاشۇ ئادەملەرگە بۇ ئەخلەت تۆكمەسلىكنى ئۆگىتىش. خوش. يەنى تېگىدىن ھەل قىلىش بۇ مەسىلىنى. داۋاملىق بىز جاراھەتنى ئۈستىدىن تېڭىپ قويۇپلا ھەل قىلىشقا ئادەتلەندۇق. ئەمما يىلتىزىغا قارىمايمىز. شۇنىڭ بىلەن مەسىلە يۈز بېرىۋېرىدۇ. ئىسلاھچىللىق روھى بولغان ۋاقىتتا ئۇ ئادەتتىكى ياخشىغا بۇيرۇپ ياماندىن توساشنى ھەر بىر مۇسۇلمان ئۈممىتىنىڭ، ئۆزىنى مۇسۇلمان ھېسابلىغان بىر ئادەمنىڭ ئىچكى ئادىتىگە ئايلاندۇرىدۇ. خوش. بىر يامان ئىش يۈز بەرگەن ۋاقىتتا ئۇ بەك بىئارام بولىدۇ. كۆڭلى يېرىم بولىدۇ، ئىچى پۇشىدۇ ئۇنىڭدىن. ۋە ئۇنىڭغا بىر ھەرىكەت قىلىدۇ. بىر ئىسلامنىڭ بىر مۇسۇلماندىن تەلەپ قىلىدىغان ئەڭ ئەقەللىي بىر روھىي ھالىتى بۇ. سەن ئۆزۈڭ ياخشى ياكى ئۆزۈڭنى ياخشى دەپ ئويلىدىڭ. مەسىلەن، مەن بالامنى ياخشى تەربىيەلىدىم، ئىشىمنى ياخشى قىلدىم، ئەمما ئا ئىشلار مېنىڭ ئىشىم ئەمەس دەپ ئويلىيالىغان ۋاقىتتا بۇ بىر مۇسۇلماننىڭ ئادىتى ئەمەس بۇ. ئىسلام تەلەپ قىلغان مۇسۇلمان بۇنداق ئەمەس. توغرا، توغرا. ئاللا رازى بولسۇن. ئەمدى دوكتور، مۇشۇ، بۇ جاۋابىڭىزدا مەن شۇ نەرسە يەنە ھازىر زېھنىمگە كەلدى. بىز ئەمدى نورمالدا نەسىھەت قىلىنسا، مەسىلەن، ئەمدى جەمئىيىتىمىزدە بۇنداق ياخشىلىققا بۇيرۇلۇپ ياكى بىر يامانلىقتىن توسۇلغان ۋاقتىدا، ئۇنى قىلالمىسىمۇ مۇنداق سۈكۈت تۇرۇپ ياكى جىم ئاڭلاشنىڭ، بولۇپمۇ ئىجتىمائىي ئۇچۇر ۋاسىتىلىرىدە كېيىنكى ۋاقىتلاردا كۆپ كۆرىدىغان بولۇپ قالدىم، مەسىلەن. مۇشۇ، ۋاي، داموللام بولۇپ كەتتى دەپ، مەسىلەن، ئۇ نەسىھەت قىلغۇچىنى، داموللام بولۇپ كەتتىڭمۇ ئەمدى دەيدىغان، يا بولمىسا، سەن بىلەن مېنى بىر گۆرۈگە قويامتى دېگەن شەكىلدە دەرھال جاۋاب قايتۇرالايدىغان ھالەتنىڭكى كۆپ شەكىللىنىپ قالغانلىقىنى ھېس قىلىۋاتىمىز. بۇ ئەمدى ئەمەلىيەتتە بىر جەمئىيەتنى ھەقىقىي جەمئىيەت قىلىپ تۇرىدىغىنى ئاشۇ جەمئىيەتتە مەۋجۇت بىر نازارەت. بۇ ھېلىقى دۆلەت نۇقتىسىدىن ئېيتقان ۋاقىتتا ئۇ قانۇن تۈزۈم ئارقىلىق ئەمەلگە ئاشىدۇ. خوش. ئەمما بىر جەمئىيەتتىكى خەلقنىڭ ئۆزىنىڭ ئىچىدىكى ئەخلاق چۈشەنچىسى كۆزگە كۆرۈنمەس بىر جامائەت نازارىتىنى پەيدا قىلىدۇ. مەسىلەن، بىزدە ئۇيغۇر جەمئىيىتىدە بۇ ئەينى ۋاقىتتا بىزنىڭ ۋەتەنلەردە بۇ بار. خوش. مەسىلەن، بىر جامائەت بىر، «ھەي، مۇنداق قىلماڭلار.» مەسىلەن، بىر مەھەللىدە بىر قىمارۋاز بولسا، دەيلى. مەسچىتنىڭ جامائىتى ياكى چوڭلار كىرىپ، «ما، ئۇنداق قىلما، ما ئىشىڭنى. ما قىمار ئوينىما» دېسە، «نېمە كارىڭ؟» دېيەلمەيتتى. شۇ. ھېچكىم. توغرا. «ھاراق ئىچمە» دېسە، «نېمە كارىڭلار، ئۆزۈمنىڭ پۇلىغا ئىچتىم» دېيەلمەيتتى. گەرچە كېيىن داۋاملىق قىلسىمۇ، ھېچ بولمىسا شۇ يەردە بوينىنى تۆۋەن تۇتۇپ، توغرا. «ۋاي، ماقۇل داموللام، بىز خاتا قىپتىمىز، مەن تۈزىتەي» دەيتتى ئەمدى. يەنى قوبۇل قىلغان بىر نەرسە ئىدى. ئەمما چەت ئەلدە مېنىڭچە، ھېلىقى چەت ئەل جەمئىيىتىدىكى بىراز ئەركىن مۇھىت دەيلى ئەمدى. ھەتتا مۇشۇ تۈركىيەمۇ بىر مۇسۇلمان جەمئىيىتى بولۇش سۈپىتى بىلەن مۇشۇ نۇقتىدا ئىنتايىن خاتالاشقان دەپ ئويلايمەن. مەسىلەن، سانا نە فەلسەپىسى دەيلى. ھە، شۇ، شۇ. ئوچۇقلاندى. ھەتتا بىزنىڭ بالىلىرىمىزمۇ دەۋاتىدۇ ھازىر. سانا نە؟ نېمىشقا مېنىڭ ئىشىمغا ئارىلىشىسەن؟ دەۋاتىدۇ. بۇ ئەمەلىيەتتە ئارىلىشىش ئەمەس، ئۇنىڭغا توغرا يولنى كۆرسىتىپ قويۇش. شۇ. ئىنسانلار ئۆزىنىڭ ئاشۇ تۇتۇۋاتقان يولىنىڭ خاتا يول ياكى ناچار يول ئىكەنلىكىنى بىلىدۇ. شۇلار باشقىلارنىڭ تەنقىد قىلىشىدىن بىئارام بولىدۇ. شۇڭلاشقا ئاماللا ئۇ خىل سادانى ئاڭلىمايچۇ، قۇلىقىمنى بىر ئېتەيچۇ دەپ. ھازىر شۇ يولنى تاللاۋاتىدۇ. مېنىڭچە بەكرەك مۇھىم تەسىرىنىڭ بىرسى مۇشۇ چەت ئەلدە مۇنداق قارىسا، خەق دېيەلەيدۇ يا، مېدىيالاردىن كۆرۈۋاتىمىز. مەسىلەن، ئۇلارنىڭ نېمە ئىشى بىز بىلەن؟ مەن مۇشۇ يولنى تاللىدىم. توغرا، ئىسلامدا دىنغا كىرىشتە زورلاش يوق. ئەمما بىر دىنغا كىرىپ بولغان بىر مۇسۇلمانغا ھەقنى تەۋسىيە قىلىش، زورلاش دېگەن ئۇنى مەجبۇرلاش. ئەمما چىرايلىق بىر شەكىلدە دېيىش ئەقەللىي بىر مەجبۇرىيەت. ئەمدى ئۇنى ئاڭلاش، ئاڭلىماسلىق، ئەمدى قارشى تەرەپنىڭ ئۆزىگە قالغان بىر ئىش ئەمدى. ئەمدى ھېچ بولمىسا بىر ئادەم ئۆزىنىڭ گەدىنىدىكى مەسئۇلىيىتىنى ئادا قىلىش ئۈچۈن بولسىمۇ، ئۇنى يەتكۈزۈشتىن باش تارتماسلىق كېرەك. گەرچە ئۇنىڭغا سۇغا سۇ سېپىلسىمۇ، باشقىلار ئۇنىڭغا ئانداق سېسىق گەپ قىلسىمۇ، ئۇنىڭ بۇ ھېلىقى قارشى تەرەپنىڭ ئىنكاسىغا ئاساسەن ئەمەس، مېنى دىنىم مۇشۇنداق بۇيرۇپتىكەن، مۇشۇنداق قىلايچۇ دەپ قىلىشى لازىم. ئەمدى بۇنىڭ جاپاسى بار. خوش. شۇڭا، سۈرە ئەسىرنىڭ كەينىدە ھەققە بۇيرۇغانلار ۋە سەبرگە بۇيرۇغانلار دەپ. خوش، خوش. يەنى، بەلكى ھەققە بۇيرۇشنىڭ تەس ئىش ئىكەنلىكى، ئەلۋەتتە. ئەمدى ھەق يولدا ماڭغاندا نۇرغۇن جاپا مۇشەققەت بولىدىغانلىقى، تاپا-تەنە قىلىدىغانلىقى ئىنسانلارنىڭ. شۇ ئۇنىڭدا شۇ ناھايىتى سەبرى بىر ماتانەت بىلەن ماڭمىسا، ئاللا تەس ئىكەنلىكىنى بىلگەچكە، شۇڭا سەۋرگىمۇ تەۋسىيە قىلغۇچىلار دەپ قوشقان بولۇشى مۇمكىن. خوش، خوش. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. مۇشۇ يەردە تۈگەتكەن بولساق، رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ، بۈگۈنكى سانىمىزنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى. ھەقىقەتەن ناھايىتى مېغىزلىق شەكىلدە سۆزلەندى دەپ قارايمەن. رەببىم ئىنشائاللا ھەممىمىزنى بۇ مۇبارەك ھەر بىر مۇسۇلمان ھاياتىدا ئايرىلىپ قالسا بولمايدىغان، ھەر دائىم ئېسىدە تۇتۇشى كېرەك بولغان ۋە ھاياتىدا ياشىشى كېرەك بولغان بۇ مەزمۇننى توغرا شەكىلدە ئادا قىلىشقا مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز رەببىمىزدىن. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆمۈر بەرسە ئەتىكى سانىمىزدا باشقا بىر تېمىدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ. يا نور الهلال أقبل تعال فالشوق طال والقلب سما نحو السماء.